ساڑیاں غمیاں دیکھو، خوشیاں دیکھو، اللہ اکبر اللہ اکبر۔ اور میرے بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری اندر کامیابی۔ اللہ پاک نے قرآن کریم اندر اعلان فرمایا مَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ او دنیا والیو اگر کامیابی چاہندے ہو نا تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری کر لو نا۔ او فیکٹری کارخانے دے اندر کامیابیاں نہیں دے، بینک بیلنس اندر کامیابی نہیں ہے ماں، کوٹھی بنگلہ مل جائے کامیابی نہیں۔ کامیاب ہو بندہ جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر لی، کملی والے دی فرما برداری کر لی ہے ماں۔ اللہ اکبر اللہ کدھر اللہ پاک نے اعلان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔